السلام علیکم سنگت، میں ہاں غلام فرید، یوٹیوب چینل تے پئے غلام بادشاہ۔ ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرے، اگر ساݙا ویڈیو ݙیہدے پئے فیس بک پیج تے I D تے فالو کمنٹ لازمی کرے۔ سنگت جیویں تہاکوں پتہ ہے اساں سعودی عرب رہندے پیوں اور شہد مکھی دا کم کریندے پیوں۔ سنگت اساں پہلے جیڑھا ہے نا مکھی ٻئی جاہ تے رکھی رہ ڳیوں، او 20، 25 ݙینہوارا۔ اوندے باوجود کل تھوں ولا اتھاؤں کھولے چھاتن سے۔ اساں ولا تہاکوں نویں علاقے دا اڄ تہاکوں وزٹ کرویندوں، نویں وت پہاڑیں دا وزٹ کرویندوں، ویڈیو سارا ݙکھلیسوں۔ اے علاقہ ہے طائف دا، پہلے ہاسے ابو راکھی والے پاسے۔ اُݙاں کنوں مکھی چا تے ہیں ملک آ ڳیوں، طائف ایݙوں نال ہے۔ اے تساں ݙیہدے پیو، اے پورے پہاڑ ہن، پورے علاقے اچ۔ اور اللہ تعالیٰ زندگی دی خیر کرے۔ اے پورا پہاڑ ہے، اوں سائیڈ تے ساݙے نال ٹپدا پئے مین روڈ، اور مین روڈ دے نال ساݙا مکھی لاتھے، اور ایݙوں ہی پہاڑ ہی اکا۔ باقی تہاݙی زندگی دا خیر کرے، اور ساکوں سپورٹ لازمی کرو سوشل میڈیا تے۔ اساں ہر علاقے دے ویڈیو بݨا تے تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ باقی سنگت جتھاں رہو خوش رہو، ساکوں سوشل میڈیا تے سپورٹ لازمی کریسو۔ اے پورے علاقے جتھاں جتھاں اساں ویسوں تہاکوں پورے پورے علاقے دے تہاکوں ویڈیو بݨیندے شیئر کریندے رہ ویسوں ہر علاقے اچ۔ ہݨ اساں ولا ہیں جاہ تے آیوں، ولا پہلے ٻئی جاہ تے آئے سے، اتھاں رکھن سے۔ وت اتھاں 15، 20 ݙینہہ تے ولا اتھوں چیسوں، ولا او اپݨے ٻئے علاقے ویسوں۔ باقی لو you, ٹھیک ہے سنگت، سپورٹ پوری کریسو ساکوں سوشل میڈیا تے۔